اے ناصحا زگور گناہ او ثواب پی جنم عقل خدای را کڑے دے پہ خو خراب پی جنم ز امام اعظم صاحب دا وقت ملا کڑے یم شکر دے مسجد کے اس منبر او محراب پی جنم مالک بیان کوي د یار د محبت کوا مالک بیان کوي د یار د محبت کوا مات العلماء بے محبت کتاب پی جنم او تی پا عمل غواړي او زی پا خاطر د یار تی پا عمل غواړي او زی پا خاطر د یار زپ آجزے د رب پا در کی حساب پی جنم تی پا عمل غواړي او زی پا خاطر د یار زپ آجزے د رب پا در کی حساب پی جنم ز د محبت د مدرسین فارغ شویم زخو جاہل نیم ار سوال لا جواب پی جنم ز محمد زمان غمجن مالی د محبت د باغ ز گورے سپلمی ازغے رامبیلو گلاب پی جنم ز گورے سپلمی ازغے رامبیلو گلاب پی جنم طول ملگری عقیدت محبت اچت واسر درود شریف ہوا اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد وبارک وصلی وسلم علیہ زماگران و معزز محترم مکرم غیرتمند جرأتمند دلیر بہادر مسلمانان ورونو علماء کرام مشایخ اعظام اولیاء صلحاء پسٹیج باندے ناس ذمہ داران او زما مختا الحمدللہ دا عشق و دا محبت سر سرشاد بہترین علماء صلحاء طلباء اولیاء زما معزز سامعین دا دے اکابرینو پا اجازت باندے دا پیر طریقت رہبر شریعت ولی کامل دا حاجی محمد امین رحمت اللہ تعالی علیہ جانشین پیر طریقت حضرت اقدس فیضان اللہ لالا جی صاحب پا حکم باندے مختصر گفتگو بکم اللہ رب العزت نا دعا گویم اللہ رب العزت ما تا دا حق سچ وینا او بیا پہ منگ ٹولو تا دا عمل کولو توفیق نصیب کی زمان معزز سامعین دا دا اولیاء مجلس تے دا دا صلحاء مجلس تے پدیزے کے یقیناً دیر لوئی لوئی خلق با تشریف فرمائی شاید پا سٹیج او شاید دا سٹیج نخکتا دا ٹول منگ تا قابل قدر دی او زمان آچیز بندہ پشان کم علم او کم فہم قسم پدیزے کے دا ادریدو قابل خزان نگرم لیکن دا دے اکابرو دا دے مشرانو عقیدت دا دے اکابرو مشرانو دست شفقت دے پمنگ باندے اللہ رب العزت دے دا دے اکابرینو دست شفقت زمنگ پسر باندے قیامت پورے قائم دائم ہمیشہ لری زمان معزز سامعین ما دلتا دا قرآن کریم مختصر صورت تلاوت کا اغیتا سورہ کوثر ہوئی او علماء کرام و مختلف بیانات اکڑل دا سیرت حوالے سرا دا قرآن کریم دا حروف و آیاتنو پلحاظ سرا سورہ کوثر یو مختصر صورت تے لیکن دا فہم او دا مطالب و مقاصد و فوائد و اسرار و رموز و پلحاظ سرا دا سی صورت تے چپدے کے اللہ رب العزت دا کائنات علوم را جمع کری دی او بیادا سی صورت تے چپدی صورت کے زماد آقا صلی اللہ علیہ وسلم نات اور صفت خوانی موجود دا یو اغا نات و صفت خوانی دا دلتا حضرات شاعرانو نات خوانانو مداحانو اکڑلا زمان معزز سامعین دا ٹول قابل قدر قابل احترام دی حافظ بشیر جان ارمانی صاحب نات خوانے اکڑا قاری فضل امین صاحب دیگر مداحینو اکڑا
یو اغا نات دے چھ ددئی پا زبان دے دا عاشق صادق عاشق رسول حاجی محمد امین رحمت اللہ تعالی علیہ لکلے منظوم دے لکلے کلام دے لیکن خلد دی شاعرانو دا او یو اغا نات دے چھ اغا کلامم دا رب لا یزال دے صفت خوانم رب لا یزال دے زماد آقا صلی اللہ علیہ وسلم نات اور صفت بیانول دا یواز دا حاج محمد امین سنت ندی دا یواز دا حاج محمد امین طریقہ ندا دا یواز دا حاج محمد امین رحمت اللہ تعالی علیہ انداز نہ دے بلکہ دا سنت اللہم دی دا سنت جبریلم دی دا سنت انبیام دی دا سنت صحابم دی زمان معزز سامعین یو نات تے پا نظم کے یو نات تے پا نصر کے نات پا نظم کے دا دا صحابہ کرام سنت تے زکا عبداللہ ابن رواحہ دا پیغمبر نات خوان دے کعب ابن زہیر دا پیغمبر نات خوان دے حسان ابن ثابت دا پیغمبر نات خوان دے نات پا نظم کے نات پا شعر شاعری کے دا پیغمبر صفت پا نظم کے دا صحابہ سنت تی دا پیغمبر صفت پا نظم کے اور دل زماد آقا سنت تی قاری فضل امین صاحب پا سنت صحابہ عمل کرے دے او دے ٹول مجمع او دے ٹولو خلقو پا سنت رسول عمل کرے دے حسان ابن ثابت زماد آقا سنت اغا زماد آقا صفت بیانولو حسان ابن ثابت آقا پا منبر رسول کے نولو پل صادر مبارکی ورطا خول کا او بیا حسان ابن ثابت تاوئی حسان وایا اشعار وایا حسان نات وایا حسان صفت خوانی کا وا یاد ساتا آقا فرمائی حسان تیوازی نہیں جبریل تاثر یوزے لگے دے دا زمادہ آقا صفت تے دا صفت یو اغا انداز دے کم چے حسان ابن ثابت کئی کلنا کل منگلا بازی ملگری ہوئی چے تاسو ضرور پا یو مجلس کے دا سیرت ذکری التا تاسو دا جذب جہاد ذکرم کوئی ماوے دا سٹیج دا سے دے چے الحمدللہ اجی محمد آمین رحمت اللہ تعالی علیہ دا تصوف لوئی شخصیتو دا علم لوئی غرو دا حیاو دا سخال لوئی کانو لیکن دا اغی سارا سارا فقر کشمیرو مجاہد کبیرو زمان معزز سامعین اشعار پشیر کے او پشیر شاعری کے چھے یو طرف تا دا آقا صفت کولم سنت تی بل طرف تا فتح مکہ دا عبداللہ ابن رواحہ پا حرم پاک کے دا پیغمبر خدا نا مخ کے روان دے ابو بکر صدیقم موجود تے عمر فاروقم موجود تے عثمان ذوالنورین ذوالکمالین ذوالبشارتین موجود تے شیر خدا علی مرتضی حیدر کرار شیر جرار صاحب ذوالفقار زماد میں ابو پیغمبر یار دا بی بی فاطمی شو ہر فاتح خیبر دا حسنین پدر شیر خدا اسد اللہ رضی اللہ تعالیٰ عنہ اغم موجود تے عبداللہ ابن رواحہ زماد پیغمبرنا اوران دے روان دے او دا جذب جہاد اشعار وی دا مجاہدین صفت کئی جہادی اشعار ویلے عمر فاروق ورطا ہو سشا سیدنا عمر ورطا وی عبداللہ دو بیادہ بیدے اکڑے یو جماعت دے مسجد دے پا مسجد کے دا جہاد شیرو نوے پا دویم نمبر کے اگورا پیغمبر رستا روان دے تا مخ کے روانے تا پیغمبر نم اوران دے روانے او پشیر شاعری کی لگ جائی زمان میں ابو پیغمبر عمر فاروق تاوکتا عمر فاروق تاوئی دا ہویا عمر عبداللہ پریکتا چھتا دا جہاد اشعار وی دا عبداللہ اشعار پا کپار استاد توری نسک لگی نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ کردار صحابہ گفتار صحابہ نعرہ تکبیر عبداللہ ابن رواحہ تاوئی وایا تا اشعار وایا فاروق اعظم تاوئی دعہو یا عمر عمر عبداللہ پریک دا دا اشعار ستاسو دا نیزون پا کفارو سخ لگی ہاں نندہ حاج محمد امین اشعار
रहमतुल्लाह ताला अलैहि दा खलक चरा जमा दी दादा अगा अशआर सिलसिला बरकत ते अजिस आप दखल इश्क व मोहब्बत इजहार पा अगा अशआर के करे दे पा अगा अशआर बांधे तो कौम जज्बा बेदार दा पा अगा अशआर बांधे तो कौम वलवला बेदार दा पा अगा अशआर बांधे तो कौम नजरिया बेदार दा पा अगा अशआर बांधे नन पनिवश पा बांधे हजी अब्बाद के कौम इखनास दे वलु वाला वही वजह सदा मावे यह तरफ ता इश्क मुस्तफा दे बल तरफ ता जज्बे जिहाद ता यह तरफ ता इश्क मुस्तफा बल तरफ ता जज्बे जिहाद ददे औलिया सुलहा सोहबत ते ददे औलिया सुलहा सोहबत के नास्तल बाइस फखर सआदत ते पुख्दे कसम बाइस मगफिरत ते ददे सरा नास्ता दखफल गुनाहों द मगफिरत जरिया गणो मा अर्ज कोल यौ अग सिफत ते च दई बयान यौ अग सिफत ते दा प नजम क्यों बल सिफत प नसर के दे जमाद पैगंबर सिफत खान रब कायनात ते वेलु वाला वही तसिंगवे मावे राशो गोरा माद कुरान न तपोसो का कुरान जमादा आका मुख मुबारक कुरान वही वद्दोहा दनवर पशान जले दु वाला मावे कुरान जमादा आका जुल पे कुरान वही वल्लेल इजा सजा सिंग चदश पी त्यारी क्वरीगी दारंदा का तोर जुल्पान प अगो ख्वारदी मावे कुरान जमादा आका स्तरगे कुरान वही माजागल बसरु व मा तगा दरब दीदारना अखवा दिखवा औख्त नदी मावे कुरान जमादा आका सीना कुरान वही मा का जबल फुआदो व मारा चरतदी से नेता दतरोगो तसव्वुर और ख्याल रागले न दे मावे कुरान जमादा आका का खुना कुरान वही यासीन मावे कुरान जमादा आका कंबल कुरान वही या अय्युहल मुज़म्मिल मावे कुरान जमादा आका सादर कुरान वही या अय्युहल मुद्दस्सिर मावे कुरान जमादा आका जमाना कुरान वही वल असर अल्लाह पे कसम कई मावे कुरान जमादा आका जिंदगी कुरान वही ला अमरो का अल्लाह पे कसम कई मावे कुरान जमादा आका कले मक्का कुरान वही ला उक़सिमु बिहाज़ल बलद तमके पखार कसम दे कसम दे कसम दे मावे कली नूरम शता आबाद नूरम दी शाम शता दमिश्क शता इराक शता फलस्तीन शता दमके पर सरजमीन कसम वाले कई जवाब मिलाउशा अंत हिल्लुम बिहाज़ल बलद दमके पर सरजमीन कसम सकदे दादा आका द पैदा इश्कार दे नारे तकबीर नारे तकबीर सर बकब सर बोले